نبی فرمائے، شارب الخمر، شراب پیوݨ والا، شراب ام الخبائث ہے، بیماری دی جڑ ہے، گناہیں دی جڑ ہے۔ شرابی بندہ اللہ رسول دا مجرم ہے۔ او شرابیا توبہ کر گھن، اڄ وقت ہی، رب دی رحمت دے دروازے کھلے پئے۔ توبہ کرݨا تیرا کم ہے، گناہیں تے معاف فرما ݙیوݨا رب العالمین دا کم ہے۔ ہووے ذوق تے اللہ دا قرآن سݨاواں۔ سݨنا چاہسو تساں؟ 19 سپارہ قرآن دا ہے۔ اللہ دی ذات فرمیندے، میرا بندہ آ میری بارگاہ وچ توبہ کر گھن۔ توبہ کرݨا تیرا کم ہے، گناہیں کوں معاف فرما ݙیوݨا میں رب العالمین دا کم ہے۔ إلا من تاب وآمن وعمل عملا صالحا، وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، جیڑھا توبہ کرے نے، نیک عمل کرے نے، اللہ پاک فرمیندے نے، پھر میں اوندے گناہیں کوں نیکیاں وچ تبدیل فرما چھوڑینداں۔ پہلا بندہ شرابی ہے۔ پڑھو چا قرآن۔ جو شرابی واسطے اللہ دا قرآن کیا فرمیندے، پڑھاں چا؟ جی ہاں، بسم اللہ۔ يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير۔ اے محبوب، لوگ پچھدن تہاݙے کنے شراب دے بارے، حکم فرما ݙیو، شراب ہووے تے بھاویں جوا ہووے، چھوٹا گناہ نہیں۔ جی، اذان ہی سݨویساں، چھوٹا گناہ نہیں۔ اللہ فرمائے، وݙا گناہ ہے۔ بھائی، آیت پڑھوں چا؟ آپ جتنا بندے ٻیٹھے، تساں اپݨی تعداد ہی ڳݨا ہے۔ جیڑھا قرآن دی آیت میں پڑھساں، انہاں دی تعداد ہی ڳݨا ہے۔ نعرہ سݨو تے قاری صاحب چس نال قرآن سݨاؤ۔ نعرہ تکبیر، ذوق نال نعرہ سݨاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ واہ، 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 قاری صاحب۔ ختم نبوت۔ واہ، زندہ باد، زندہ باد۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول۔ صدقے۔ پہلے نمبر دے تے شرابی ہے، جیندا منہ فرشتے کعبے کنے مروڑ کے، اڄ جتنا اسمبلی وچ ٻیٹھے نے، بھاویں او بلے آلے نیں، بھاویں شیر آلے نیں، اکثر انہاں وچوں پلیت شرابی ہن۔ عزتیں دے ڈاکو، دین دے ڈاکو، پاکستان دے دشمن، اسلام دے دشمن، غریباں دے دشمن۔ ووٹ تساں ݙیندے وے، تکلیف ساکوں تھیندی ہے۔ ٻولو تے صحیح یار۔ پیسہ تہاݙا کھاندن، ٹیکس تساں بھریندے ہو، تکلیف ساکوں تھیندی ہے۔ کیوں؟ اساں آہدوں تہاݙا پیسہ چنڳی جاہ تے لڳے۔ ٻولو تے صحیح نا یار۔ اے کھربیں روپے the grant گھن کے آندن، لکھیں روپے، لیکن غریباں تے خرچ نہیں کریندے۔ انہاں دے بنگلے ݙیکھو، انہاں دے ہاؤس ݙیکھو، انہاں دیاں گاڑیاں ݙیکھو، انہاں دے پروٹوکول ݙیکھو۔ تہاݙے پیو دی مݙی ہے؟ ٻولیندے نہیں وے تساں یار، خیر ہے تہاݙا؟ جی، جی، بابا جی، میں قرآن پڑھساں انشاءاللہ، اے حق دا وعظ ہے، کرݨ ݙیو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ٻولو تے صحیح ذرا سبحان اللہ۔ او میاں، تساں انہاں کوں ووٹ ݙتے، اے ایم پی اے بݨے نے، ایم این اے بݨے نے، ولا پچھݨ آندن تہاݙا؟ اے روڈ دے مݙیاں پیسے کھا ویندن۔ تہاݙا سلاں اے پی ڳئن۔ روڈ دیاں، ٻولو تے صحیح نا یار۔ شراباں اے پیون، بدکاریاں اے کرن۔ اسلام دے دشمن اے ہن۔ پاکستان دے وچ جتنا ہی بے حس قسم دے لوگ ہن نا، اے ایم پی اے، ایم این اے، ہائے ہائے ہائے۔ اللہ دی عزت دی قسم چا کے پیا آہداں، ساݙے ہک مولوی ڳئے سندھ اسمبلی وچ۔ ہوئے ہوئے۔ ہک مولوی، یا رسول اللہ آکھݨ والا ہک مولوی ڳئے، انہیں اتھائیں کھڑ کے لبیک لبیک دا نعرہ بلند کیتے۔ واہ، واہ۔ اتھائیں آکھے، او آکھے ملک وچ قانون پاس کرو، جیڑھے ویلے اذان the time تھی ونڄے، اسمبلی بند چا کرو، پہلے نماز پڑھو۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت، ہتھ کھڑا کر کے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول۔ چشتی صاحب، کیا بات۔ اتھاں وچ ٻیٹھا سپیکر، سپیکر سمجھدے ہو؟ او جیڑھا اتے بڑد آلا ٻیٹھا ہا۔ او آکھݨ لڳے، دین دی ڳالھ اسمبلی اچ نہ کیتی ونڄے، کمینہ ہووے پاکستان۔ اے پاکستان مدینے والے محبوب دی خیرات اچ ملے، کہ اتھاں اسلام دی تبلیغ نہ کروں تے کتھاں ونڄ کروں؟ کیا بات ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ وسدے رہو، واہ، واہ، واہ۔ سچے سنی اتھائیں کھڑ کے پیغام ݙتے، او آکھے، اے اسمبلی، اچھا، اتھاں جو ویندن نا، ہک ٻئے دے گلے کریندن۔ او آہدے عمران چنڳا کائنی، او آہدے شہباز چنڳا کائنی۔ میرے کنے پچھدو، نہ شہباز چنڳا ہے، نہ عمران چنڳا ہے، انہاں دے ہتھ اچ نہ وک، نبی دے دین دے پچھوں کھڑا ہے۔ قبر اچ عمران خان نہیں آوݨا، شہباز شریف نہیں آوݨا، قبر اچ آوݨے تے مدینے والے محبوب آوݨے۔ واہ۔ اڄ نبی سائیں دے ناں دا جھنڈا چا، کم از کم منہ ݙکھاوݨ جوڳا تاں ہوویں۔ یا رسول اللہ، جے ویلے عزت تے ناموس دی بات آئی ہئی، تہاݙے صحابہ دے ناموس دی بات آئی ہئی، سوہݨا، میں رشتے دار نہ ݙٹھے ہن، میں علاقے دے سردار کوں نہ ݙٹھا، میں آمنہ دے لال کوں ݙٹھا۔ واہ واہ، کیا ہݨ نعرہ سݨا، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ ݙوہیں ہتھ چا کے نعرہ سݨا، تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ اٹھو اے مسلمانو۔ صدقے، صدقے۔ آہا۔ وقت آ گیا ہے کہ ختم نبوت پہ تن من لٹا دو۔ ہݨ قاری صاحب فرمیندے پئے ہن جو فلانے ملک دے وچ قرآن شریف کوں بھا لائی ڳئی ہے۔ ہوون ایم پی اے، ایم این اے، ہوون سردار، ہوون نا غیرت مند۔ صحیح ڳالھ ہے۔ ٻولو تو سہی یار۔ واہ۔ ہوون نا غیرت مند، ساݙے ہک غیرت ݙٹھے وے نا سچا عاشق رسول غازی ممتاز قادری۔ آہا۔ وقت دا گورنر اوں گستاخی جو کیتی نبی سائیں دے شان دے خلاف، اوں آکھے چھوڑ ݙے نوکریاں ساریاں چیزاں، بعد اچ ایں دشمن رسول دا سر میں قلم کر کے ݙکھیساں۔ اوں دشمن رسول دا سر قلم کیتے، اللہ دی عزت دی قسم ہے، اڄ وی ممتاز قادری دی قبر اچوں ایویں پتہ لڳے جیویں خوشبو دے حلے پئے۔ ہائے ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آہا۔ نہ علم دین شہید آ۔ آہا۔ واہ واہ۔ غازی علم دین شہید۔ تے ہک راجپال جے ویلے گستاخی رسول کیتی نا، اونکوں پتہ لڳا، اوں آکھیا، ایں نبی سائیں دے شان دے خلاف کتاب لکھی ہے۔ توجہ چاہساں میں تہاݙی۔ چھرا چاتس، ونڄ کے قتل کیتس۔ دشمن رسول کوں جہنم وچ پہنچائس۔ تے میانوالی دی جیل وچ ہا۔ علامہ اقبال دا دور ہا۔ واہ، واہ، واہ۔ سید جماعت علی شاہ دا دور ہا۔ سبحان اللہ، صدقے، اچھی ٻولو نا یار۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ پیر جماعت علی شاہ فرمائے نا، یار میں تیکوں ملݨ آیا۔ ہائے، ہائے۔ تے جیل دا جیڑھا سپرنٹنڈنٹ ہا، سویرے پھانسی تختہ دار تے چڑھاوݨا نے علم دین شہید کوں۔ سویرے تختہ دار تے چڑھاوݨا نے۔ او آہدے رات the time میں ݙٹھم، جیل دا کمرہ جو ہے، ایندے وچ نور دیاں لاٹاں ہن، علم دین کائنی۔ اللہ۔ تھوڑی دیر بعد آہدے میں ݙٹھے، آہدے علم دین کتھاں ڳیا ہاویں؟ آہدے ڳیا کتھائیں نہ ہم، آمنہ دے لال خود یاد کیتا ہا۔ سبحان اللہ۔ میں حضور دی بارگاہ وچ حاضر تھیاں۔ نبی سئیں فرمائے، اگر آکھیں تاں تیکوں سویرے رہائی گھنوا ݙیوں۔ اللہ۔ علم دین آکھے، سوہݨا، تہاݙی ناموس تے پہرا ݙے کے آیاں، ہݨ دنیا وچ رہوݨ دا دل نہیں آہدا، دل آہدے کل شام تہاݙے قدمیں وچ آئے۔ اللہ اکبر۔ واہ، واہ، واہ۔ او جیڑھا نبی دی عزت واسطے نکلدے، او جناب حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ کوں ݙیکھ، وقت صدر مر ڳئے، ممنون حسین جنازے وچ بندے نہ لبھدے ہن۔ وقت دا ساݙا امام حضرت حافظ خادم حسین رضوی جو دنیا تے ڳئے، پوری دنیا وچ پتہ لڳ ڳیا جو نبی دا غلام عزت تے شان نال ڳیا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سبحان اللہ۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول۔ بابا خادم حسین رضوی زندہ باد آکھو یار، بابا خادم حسین رضوی۔ واہ، واہ، واہ۔ اے مسلمانو، وقت آ گیا ہے کہ ختم نبوت پہ تن من لٹا دو۔ صحابہ کو دیکھو یمامہ میں کیسے چلے تھے وہ ختم نبوت پہ کٹنے، نبوت پہ کٹنے۔ شہیدوں سے ملتا ہے شجرہ تمہارا، ذرا اس حقیقت سے پردہ اٹھا دو۔ تاجدار ختم نبوت۔ زندہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ دین آیا۔ کجھ لوک آہدن، تساں مولوی دا کیا کم ہے سیاست نال؟ آہدن نا، مولوی دا کیا کم ہے؟ میں کہ میکوں اے ݙساؤ، شرابی آسن حکومت چلیسن؟ شرابی آسن ملک چلیسن؟ بدکار آسن ملک چلیسن؟ ٻولو تو سہی نا یار۔ میں تہاݙے کنے پچھدا، اتنا تے میں پچھ سڳدا۔ میں کہ صدیق اکبر خلافت کیتی ہے کہ کائنا؟ عمر پاک کیتی ہے کہ کائنا؟ عثمان پاک، علی پاک۔ ظالما، سیاست قرآن کنے دور نہیں، قرآن دے وچوں ہے، لیکن اے دنیا دے جیڑھے حاکم بݨے ٻیٹھن، اے بدمعاش، اسلام دے دشمن، پاکستان دے دشمن، جیڑھی سیاست ہے قرآن دی شریعت دے مطابق ہووے، او کر کے ݙکھائیے تے صدیق اکبر کر کے ݙکھائیے۔ ٻولو ذرا سبحان اللہ۔ اے عجیب دور ہے، عجیب وقت ہے۔ بجلی دے بل، ٹیکس تساں بھرو۔ جی، جی۔ ہاں، 1300 دھڑی۔ 5 کلو وصل 1300 روپے دے۔ ہاں، سچ اے گھنن تاں انہاں کوں پتہ لڳے۔ میں تہاݙی توجہ دا طالب ہاں۔ خدا دا نام منو یار، اے ݙیکھو، ہتھ جوڑ کے ٻیٹھو۔ ٻیا پاکستان دے وچ ٻیا ہیں کنے ٻیا وݙا عذاب کیا ہوسی؟ بیچارے کوں روڈ تے لائناں، اللہ دی قسم، قاری صاحب قبلہ، جیڑھے اساں ملتان شہر توں نکلدے ہیں نا، ساݙے نادر آباد چوک تے عورتیں دیاں لائناں۔ ہک پاسوں بیچارے عورتاں کھڑے، ٻئے پاسوں مرد کھڑے، کیوں اٹا کائنی؟ پتہ لڳے اے جیڑھا زرداری صاحب ہے بدبخت، ایندے اٹے دے گدام، گدام، وݙے وݙے گدام بھرے پئن۔ میں کہ کمینہ، کجھ تاں خدا دا خوف کر۔ قبر اچ کیا چا ویسیں؟ آہدن ملک اچ بحران ہے، ملک اچ سب شے ہے۔ ساݙے ملک اچ گندم ہے کہ کائنا؟ چاول ہے؟ میکوں تساں جواب ݙیسنے آئے۔ وصل ہے، ٹماٹر ہے، ہر شے ساݙے ملک اچ ہے۔ فروٹ ہر قسم دا ہے، میوے ہر قسم دے ساݙے ملک اچ، موسم ہر قسم دا۔ اللہ نے ساکوں پاکستان اچ ایسے ایسے نعمتیں نال نوازے۔ وجہ کیا ہے؟ جیڑھے ساݙے حکمران ٻیٹھن، اے ظالم تے جابر قسم دے لوگ ہن، اے چاہندے نہیں حضور دی امت سکھی ہووے۔ ہݨ تساں اکھیں کھولو۔ کیا بات ہے، کیا بات۔ واہ واہ۔ انہیں دا ساتھ چھوڑو۔ ہاں ہاں۔ نبی دے دین دا ساتھ ݙیو۔ کیا بات ہے، کیا بات۔ ہتھ چا کے اچی سبحان اللہ لواؤ۔ سبحان اللہ، سبحان۔ تے میں تہاݙے کنے پچھدا، میں تہاݙے کنے اتنا پچھ سڳدا۔ ہک ٻیا آئی، او اعتزاز حسن، اونکوں تاں سورت فاتحہ نہیں آئی۔ ٻیا آئی، اونکوں سورہ اخلاص قل شریف نہیں آئی۔ ٻولو تے سہی نا یار۔ او جیکوں قل شریف نہ آوے، او کھلے کھاوݨ دے ݙا دا ہے، حکومت سنبھالݨ دے ݙا دا نہیں۔ صدیق اکبر قرآن دے حافظ ہن۔ میں ݙنڈی ماراں، میݙی گرفت کر، سچ ٻولاں تے سبحان اللہ ضرور الا۔ عمر پاک نے پہرا ݙتے، اپݨی گھر والی کوں فرمائے نے، فرمائے نے، ڄل۔ عورت ہک حاملہ ہئی بیچاری دی، او درد زے جو تھیندا پیا سی، جناب عمر پاک خود تشریف گھن ڳئے، اپݨی گھر والی کوں گھن کے۔ تے فرمائے نے، سویرے توں آویں، ٻال دا وظیفہ ساݙے ذمے تھی ڳیا۔ سبحان اللہ تے الواؤ نا یار۔ تے آپ دا غلام اسلم نال ہا، آپ اٹے دی بوری سر تے چاتی ہے۔ غلام آکھے، سوہݨا مہربانی کرو، اٹے دی بوری میکوں چاوݨ ݙیو۔ فرمائے نے، لا تزر وازرۃ وزر اخریٰ، قرآن دا فیصلہ ہے، کوئی کہیں دا وزن نہیں چیندا، اتھاں وزن چیسے، اتھاں وزن میرا کون چیسی؟ اے ہن ساݙے حکمران، اے ہن ساݙے نبی سائیں دے سچے حبدار تے غلام، تے ساݙے ہن سردار، ساݙے ہن اکھاں دے نور، ساݙے ہن دل دا سرور۔ تیݙا ذوق ہووے تے اللہ دا قرآن پڑھاں۔ واہ واہ واہ، سبحان اللہ۔ پہلے نمبر دے اتے شرابی، سݨو اللہ دا قرآن، جیڑھا شرابی ہوسی، اوندا منہ فرشتے کعبے کنے پھیر چھوڑیسن۔ قرآن کنے پچھدے ہیں۔ بے نیاز رب العالمین نے قرآن پاک وچ ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ شراب پیوݨا شیطانی